قرآن مجید دی آیہ کریمہ دا ہک حصہ پڑھے، ہک حدیث پاک پڑھی ہے۔ انشاءاللہ ایں دا ہی ترجمہ کر تے بس ختم کریسوں۔ رب العالمین نے ارشاد فرمایا، وبالوالدین احسانا، اپݨے اماں تے ابے دے نال حسن سلوک کرو، انہاں دے نال اچھی زندگی گزارݨ دی کوشش کرو۔ اللہ پاک نے قرآن مجید دیاں انہاں آیتاں دے وچ اڳوں اے وی سمجھایا ہے، فرمایا کہ انہاں کوں جھڑکݨا نہیں، انہاں دے سامݨے اچا نہیں ٻولݨا، انہاں دے سامݨے اپݨے پہلو جھکا کے ٻاہوݨا ہے، عزت نال ڳالھ کرݨی ہے۔ اے قرآن مجید آداب سکھائے۔ اتے ایویں ہی نبی علیہ الصلوٰۃ والسلام نے وی ارشاد فرمایا ہے کہ رضی الرب فی رضی الوالدین، جیڑھا بندہ اللہ کوں راضی کرݨا چاہے، او اپݨے والدین کوں راضی کرے۔ اور جیڑھے بندے اپݨے والدین کوں راضی کر گھدا، او اللہ دی ذات کوں راضی کر گھدا۔ اور وسخط الرب فی سخط الوالدین، فرمایا جیندے نال اماں ابا ناراض ہے، اوندے نال اللہ کریم دی ذات ناراض ہے۔ ہک حدیث پاک وچ ہے کہ جناب جیڑھا بندہ اپݨے پیو ماء ݙوہاں کوں راضی کر تے سویر کریندے، یعنی سویر تھئی ہے، اماں ابا ݙوہیں راضی ہن، نبی سئیں فرمایا جنت دے ݙو دروازے اوندے واسطے کھلے ہن۔ ایویں حدیث پاک ہے کہ ہک راضی ہے تے ہک دروازہ کھلا ہے، ماء پیو ݙوہیں ناراض ہن تے جنت دے دروازے بند ہن۔ ہݨ ایں توں بھاویں نمازی ہووے، بھاویں حاجی ہووے، بھاویں جیݙا چنڳا پیا ہووے، اماں ابا ناراض ہیں، جنت دے دروازے بند ہن، رب ناراض ہے۔ اماں ابا راضی ہے، جنت دے دروازے کھلے ہن، اللہ تے اللہ دا رسول وی اوں بندے نال، ٻولیندے نہیں میݙے پاسے۔ اوہ ٹائم 10 منٹ ہے، مولوی کوں مروڑا ݙیوݨا ہووے تے 10 منٹ آکھے تے بھئی مغرب آوݨا ہووے۔ تے تین چلو کوئی ڳالھ نہیں، انشاءاللہ میں اپݨے 10 منٹ ہی گھنساں انشاءاللہ، جیڑھے ݙتن محبت نال۔ توجہ کرو، میں پیا عرض کرینا جناب والا، رب کوں راضی کرݨے تے اماں ابے کوں راضی کرو۔ اماں ابا راضی ہے، رب راضی ہے، اماں ابا ناراض ہے، رب ناراض ہے۔ ول اندازہ کرو کہ بڑی مشہور حدیث بخاری شریف دی، جو حدیث غار وی آہدن، ترائے ڄݨے آندے پئے ہن تے بارش آ ڳئی نا رستے دے وچ، ٻئی جا لکݨ دی نہ لبھی تے غار دے وچ وڑ ڳئے تریہے بندے۔ ہݨ جیڑھے ویلے غار دے وچ وڑ ڳئے، حدیث پاک وچ ہے، اتوں ہک وݙا پتھر دا روڑا جیڑھا ہا لڑھکدا ہویا آیا تے غار دے منہ دے اُتے، منہ بند۔ ہݨ تریہاں بندیاں بڑا زور لایا تے غار دے منہ توں او پتھر نہ ہٹیا۔ ہݨ انہاں آکھیا، یار ہݨ ٻئی کوئی صورت نہیں اپݨے بچݨ دی، ہکا صورت ہے، تریہے بندے آپاں اللہ دی رضا واسطے جیڑھے چنڳے عمل کیتے ہن، انہاں دا واسطہ، وسیلہ اللہ دے دربار وچ پیش کرو، اللہ ممکن ہے رحمت کر ݙیوے۔ حدیث پاک وچ ہے، ہک بندے انہاں دے وچوں اے آکھیا کہ یا اللہ، میݙے چاچے دی دھی ہئی، میں اوندے نال برائی واسطے تیار تھی ڳیا، میں مختصر سݨیندا پیا بالکل۔ میں برائی واسطے تیار ہمی، کوئی شے رکاوٹ نہ ہئی، صرف تیری رضا کوں ݙیکھدے ہوئے میں گناہ جیڑھا چھوڑ ݙتا ہا۔ اللہ، اگر تیرے دربار وچ میݙی اے نیکی قبول ہے، تے اے پتھر ہٹا ݙے۔ حدیث پاک وچ ہے، پتھر تھوڑا جیہا غار دے منہ توں ہٹ ڳیا۔ بے شک۔ اب ہݨ ݙوجھا بندہ، ہݨ اے سبق ہے اپݨے واسطے، ایں نہ جو محلے دی مسیت والا مولوی ہے، پتہ نہیں ایویں آہدا ٻیٹھے۔ اے حدیث سݨیندا پیا میں، سمجھ آئی ہے کہ نہیں؟ اور حدیث درس سݨاوݨ دا مقصد اے ہے کہ بندے اوکوں سݨ تے اوندے اُتے عمل کرن۔ توجہ کرو، ݙوجھا کم۔ ہاں بھئی، توں اپݨا عمل پیش کر۔ اوں عرض کیتی کہ یا اللہ، میݙے رلے ہک بندہ تجارت کریندا ہا، جیڑھلے اساں انج کیتا کاروبار، میں اوکوں اوندے حصے دے ڳائیں مال ݙتا، او ناراض تھی تے لڳا ڳیا۔ او میں چریندا رہ ڳیا، ودھیندا رہ ڳیا، ودھیندا رہ ڳیا، علیحدہ رکھی رہ ڳیا۔ مدت بعد او بندہ ول جو واپس آیا، اوں آکھیا ہے کہ میݙا مال۔ تے میں اوں بندے کوں آکھیا، اے جتنا ایڑ کھڑے پورا، اے تیݙا ہے، گھن ونڄ۔ حدیث پاک وچ ہے، او بندہ حیران تھی ڳیا، اوں آکھیا، یار، میݙا تاں تھوڑا مال ہا، تے اے ڈھیر ہے۔ اوں آکھیا، میں تیݙے مال کوں انج رکھ تے پلیندا ودھیندا رہ ڳیا، اے جتنا مال ہے تیݙا ہے، سارا گھن ونڄ۔ تے آکھس، اللہ سئیاں، اگر توں راضی ہیں تاں مہربانی کر، غار دے منہ توں اے پتھر ہٹا ݙے۔ حدیث پاک وچ ہے، ول پتھر تھوڑا جیہا ٻیا ہٹ ڳیا۔ ہݨ جناب تریجھا تے آخری بندہ اپݨے موضوع دے متعلق جیڑھی ڳالھ ہے، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ہݨ تریجھے بندے آکھیا کہ بے نیاز اللہ، میݙے ٻچے ٻچیاں میݙے پیراں دے وچ ڈھہہ ڈھہہ تے بکھ تریہہ کنوں روندے رہ ونڄن ہا، لیکن جب تک میں ݙدھ جانوراں دا کڈھ تے آواں ہا، پہلے اماں تے ابے کوں نہ پلاواں ہا، میں اپݨے ٻالاں کوں نہ ہمی پلیندا۔ اللہ، اگر میݙا عمل تیرے دربار وچ قبول ہے، تاں اے پتھر ہٹا ݙے۔ حدیث پاک وچ ہے، ایندے آکھݨ دی دیر ہئی تے پتھر غار دے منہ توں ہٹ تے تلے وڄ ڳیا۔ حضرات گرامی، اے والدین دی خدمت دا صلہ ہے۔ حدیث پاک آخری، ہک حدیث پاک دا صرف 1 منٹ ترجمہ۔ جناب والا، نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا ہے کہ جیڑھا بندہ اپݨے اماں تے ابے کوں ہک واری حالت ایمان اور محبت نال ݙیکھے، سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حج مقبول دا ثواب ہے۔ انسان اگر سمجھدار اور عقل مند ہے تو ݙیکھو نا، حدیث پاک وچ اے وی آئے کہ هما جنتك ونارك، تہاݙے اماں تے ابا تہاݙے واسطے جنت وی ہن تے جہنم وی ہن۔ جنت ای ہن کہ خدمت کر تے اگر تساں راضی کر گھدے، تہاݙے واسطے جنت ہے، اگر ناراض کیتے وے، جہنم ہے تہاݙے واسطے۔ اچھا جناب والا، میں پیا عرض کرنا، جیڑھا اماں تے ابے دے چہرے کوں ہک واری ݙیکھے محبت نال، نبی سئیں فرمایا، ایکوں ہک حج مقبول دا ثواب۔ جیڑھے ویلے سرکار صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک بیان کیتی نا، حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ کھڑے تھئے، عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تاں ہک واری فرمائے وے، ول بندہ تاں گھر وچ اماں تے ابا ہے، او 10 واری، 50 واری ݙیکھے، ول 50 حج دا ثواب ہے۔ حضور فرمایا، اللہ اکبر و اطیب۔ فرمایا، عمر، اللہ دی ذات ٻہوں وݙی ذات ہے، توں تاں 10 تے 50 واری پیا آہدیں، اگر کوئی 1000 مرتبہ وی ݙیکھے تاں اللہ 1000 حج مقبول دا ثواب ݙیوݨ تے وی قادر ہے۔ حضرات گرامی، چند ڳالھیں جیڑھیاں میں عرض کیتن، اللہ پاک قبول فرماوے، اپݨے واسطے ذریعہ نجات بݨاوے۔ آمین۔